السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم عندنا وصفة رائعة للعسل، عسل منزلي مناسب جدا لمعسلات رمضان. إن شاء الله نصومه بالصحة والهنا يا رب. ناخذ 2 كيلو سكر زائد 1 لتر ماء. نخلط جيدا لكي لا يتكرمل السكر اللي موجود في الأسفل. نخلطه جيدا ثم نضعه على النار. ما يهمش نار، تكون نار عالية عادي لكي يذوب السكر فقط. لما يوصل لدرجة الغليان نضع قطعة شب بوزن 6 غرام ونقص للنار ونخليه حوالي من 25 دقيقة إلى 30 دقيقة، وإذا شفناه خفيف ممكن نوصل حتى 35 دقيقة. وصفة رائعة، صدقوني جربوه، وصفة ناجحة ومناسب رائع جدا لوصفات الزلابية أو القريوش، يعني وصفات اللي معتادين عليها في رمضان. حتى اللون، شوفوا اللون كيفاش يجي، يعني وصفة رائعة. شوفوا النتيجة كيفاش تكون. والسمك كنتم تتحكموا فيه، إذا ثقيل تقدروا تخفوه بشوية ماء، وإذا كان خفيف تقدروا تضيفوا له مدة الطهي. شكرا على المشاهدة، إلى اللقاء.